Bir. Dördüncü gömmüş bir tuvara. Ya sajna tujhko rula diya. Ya sajna tujhko rula diya. Vaada kiya hasane ko mujhko rula diya. Ya sajna tujhko rula diya. Ya sajna tujhko bula diya chai doput na gair chai bu wain tul thas nendri dobut buin chu chatin dunya chu ur bur buni wa chu sak chatin kulam mans chai dobut buin chu chatin ja sajna tujhko rula diya vaada kiya hasane ko mujhko bula diya ja sajna tujhko rula diya انگریز لڑکس اگر پانچ لڑکی تھی اکس پانچ تیس کم مگر بازر کس لڑکس کرو نا خاندر تم سے ہت یار پہ گئی انگریز لڑکہ پہ گئی گامک لڑکہ تمام گامک لڑکہ یہ ایگزرسائز کرن وول دنیا یوت بڑ تم تن پہ گو بازر لڑکہ دپان ہت دس روزن گڑس لائن اس ڈراما من تھی ونان روزن گڑ دپان ٹوش کا یم شاید بنا ہر کن شاید یم آرمی افسرس ون اگر زیادہ لوگ فیسس پہ زیادہ قاتل ٹھیک دپان ہے اکن مت تراہ اخ لنڈ تہ آر آر افسر ہمو ملٹنٹ مر مجاہد مر دنیا یوت بڑ یل میں تم زیاد لگ نا کچھ دس جس ترا تھاپڑ ناچ پوسٹر میں اس پر ہے مس نا عرق ووت مس پن جڑ ووتمت ٹینشن ووتمت عرقہ سرسس کھن سہل تہرس پہ ہوتی ایسی تار چل ہوتی مطلب دیوار ہوتی بینکر بچا ہوتی کواٹر بچا تو بس کیا ہوتی تس کن چار مس قدر رن پت سمت مطلب یم سو کیا تمس نا مٹھ مٹھ مٹھس کورک نا تہندے محمد شاہ محمد شاہن موت بٹول سیر بٹ زس تمس کورک نا تہندے تم سی تروج میں پھریس تہ پتہ تھی ٹم پھریس تم سی ترم نا باپ لڑکہ ہت یار جم نئی گو نا اس نش کل کم نش کی دنیا یوت بڑ کل کم خطرناک اگر اس ویسے کل کات تراو پتھر پس سارو اس لڑکہ اس مے باسان دہس نا پوزا ون ہت مس گس مے این گٹ کور بیٹ حوال مے بوز مس گسا ہو رٹ چان ون یہ بیٹ اندر زنان تھی کبیر بٹ نش زنان اس گاڑی ہیوان کنان آ تمس ون یوسف یم چیزن بہ کورٹ کیا زین وائی ٹو اشرف جج وائی ٹو کورٹ آف مائنڈ اٹ از مائی ڈینٹس مائنڈ انگریز لڑکہ ہو ٹیلنٹ 25 سال یس ٹیلنٹ گڈ بہت دربہ دے ہت اس اسے نہیں سراک بہ لاگا یہ سراک اس انگریز لڑکن راتس تہ زینس مز وائی کل گھ چٹ مجھے راتس یہ زینس مز بس بہن اچھن وور تک ون پاکستان لکٹ پاکستان آرمی اس تکن گھس ٹھن تو ناصر اگر ٹھو زانن یم صندوقن حکن تمہیں دن برین اکہ ٹٹ دن ٹارکہ وی رات سن بہہ بجے اتس مردہ کرائی ناؤ اس لوگ برین ٹٹنس وارہ ٹائم بہت تل پن کل خط اس میں ہتمت پہ دن ناصر دن ہو مے کیا بول گھر خطر برین ٹٹن ٹھیک تمہیں صندوقن ڈانگر پہ یہ گئی ناصر ہو ٹکر یہ گئی مین تس ون باپ گنڈ تیل نیرکا ات کن پہ نیرکے نہ انگریز اخ چیز انگریز لڑکہ ون ٹھیک نیرکے تو نیر تیل لگے بہ کل ٹھنڈ مگر یہ مے کل نظمے ون کرکٹ فیس نظمے